ها، چانهه چين اٿس. ها، ٿورو چينج. ٿورو ٻڌاء. ڪجهه به نه آهي موهن جي ماتا ساڌنا. بس خير آهي جيڪو جو ڪجهه به نه آهي ٿيو. نه پڇ ته ڇا ٿيو آهي. اهو ان چونڊڻي مان چنڊ کان پڇ، اهو نٿا ڏيو. يس ڪيو. نه، اسٽارٽ سان آهيان. ڇا ڳالهه آهي موهن جا پتا؟ تون چوندين ڪجهه به نه آهي موهن جي ماتا. هو چوندين ٻڌائين ڪي نه ٿيو، ٿيو ڇا آهي؟ ايترو ڪيو. ڇا ڳالهه آهي موهن جا پتا؟ ڪجهه به نه آهي ٿيو. ٻڌائين ڪي نه ٿو، آخر ڇا ٿيو آهي؟ مرلي ٻڌڻ ۾ ايندي آهي. لفظن مان مرلي ٻڌڻ ۾ ايندي آهي. هلو. ڇا هيو؟ اهي ميارون سنڌوء کي جن جي مٽيء مان خوشبو ايندي آهي. اهي ميارون سنڌوء جي ڇوڙ کي جنهن جي لهرن مان مٽي جي خوشبو ايندي آهي. محبت جا ساز وڄندا آهن. ها، بس جيڪو محبت جا ساز. سنڌوء جي هر ڇولي مان تو جيئن ماتا کي ٻيهر ٻڌاء. ها ڪيو. ماتا کي ٻيهر ٻڌاء، ماتا کي ڳالهه سمجهه ۾. چپ ڪر ري ڀاء، چپ ڪر. منهنجي دل ٽٽي پوندي. آئون مري ويندس. منهنجو ڇا آهي؟ اهي ميارون سنڌوء جي ڇوڙ کي ڏي، جنهن جي لهرن مان محبتن جا جيڪو به چئي ڪيو. چپ ڪر ري بس، چپ ڪر. آئون مري ويندس. منهنجي دل ٽٽي پوندي. بابا، منهنجي دل ٽٽي پوندي، آئون مري ويندس، مري ويندس پوء چئو. جي. ريوا، ريوا. ريوا چند، ريوا، ريوا چئي. ريوا. اهو مڙس آ، پوء چند ڇو چوندو؟ گراهڪ. ڏس بابا، موهن جا پيس. موهن جا پيس صحيح آ، ڇڏيس. بابا هل. ريوا. موهن جي هوندي آهي. جي. ڏسي چئيس نه بابا، ڪنڌ مٿي تنهنجو هجي. منهنجو ٻڌاء يار. اهي ميارون سنڌوء جي ڇوڙ کي ڏي، جنهن جي لهرن مان. ڇولن کي ڇوڙ ڇا؟ ها، ڇولن کي ڏي. پهريون دل ٽٽي پوندي، پوء مري ويندس. ها. موهن جا، منهنجي دل ٽٽي پوندي، آئون مري ويندس. بس ڪر. اهي ميارون سنڌوء جي ڇولن کي ڏجئين، جنهن جي هر هڪ لهر مان محبتن جا ساز وڄندا آهن. اوڪي.